الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. صدق الله وصدق رسوله النبي الصادق الأمين. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. मुहर्रम उल हराम जो महीनो हली रहियो आहे ऐं इस्लामी साल जो पहिरियों महीनो आहे। इस्लामी साल जी शुरूआत मुहर्रम उल हराम जे महीने खां थी आहे ऐं इंतिहा ज़ुल-हज जे महीने ते थी आहे ऐं अजीब इत्तिफ़ाक़ आहे त मुहर्रम जी ॾहीं तारीख़ ते बि क़ुर्बानी थी आहे त ज़ुल-हज जी ॾहीं तारीख़ ते बि क़ुर्बानी थी, पर फ़र्क़ु इहो आहे त ज़ुल-हज जी ॾहीं तारीख़ ते उसूल रसूल जी क़ुर्बानी आहे त मुहर्रम जी ॾहीं तारीख़ ते फ़ुरू रसूल जी क़ुर्बानी आहे। या ईअं सम्झो त ज़ुल-हज जी ॾहीं तारीख़ ते आबाओ अजदाद रसूल जी क़ुर्बानी आहे ऐं मुहर्रम जी ॾहीं तारीख़ ते औलाद रसूल जी क़ुर्बानी आहे। ॿियो फ़र्क़ु इहो आहे त ज़ुल-हज जी ॾहीं तारीख़ ते क़ुर्बानी सिर्फ़ पेश थी आहे। हज़रत इब्राहिम अलैहिस्सलाम इस्माईल अलैहिस्सलाम खे मिना जे मैदान में क़ुर्बानीअ लाइ पेश कयो, क़ुर्बान दुंबो थी वियो। पर मुहर्रम जी ॾहीं तारीख़ ते पैगंबर साईं जे नवासे हज़रत अली साईं जे शहज़ादे अम्मा फातिमा जे लख़्ते जिगर हज़रत हुसैन साईं पंहिंजी जान अल्लाह जे रस्ते में क़ुर्बान कई आहे। ऐं ज़ुल-हज जी ॾहीं तारीख़ ते हिकु क़ुर्बानी आहे, पर मुहर्रम जी ॾहीं तारीख़ ते पूरे ख़ानदान जी क़ुर्बानी। दुआ कयो अल्लाह ताला असां मुस्लमाननि खे हिमत ॾिए, तौफ़ीक़ ॾिए त जीअं ज़ुल-हज जी ॾहीं तारीख़ सुन्नत तरीक़े सां मल्हाईसीं त मुहर्रम जी ॾहीं तारीख़ बि उन ई नमूने सां रब मल्हाइण जी तौफ़ीक़ अता फ़रमाए, जंहिं नमूने सां करब बला जी सरज़मीन ते नवासे रसूल मल्हाई। हज़रत हुसैन साईं मुहर्रम जी ॾहीं तारीख़ ते रोज़ो रखियो आहे, ऐं असांखे बि रोज़ो रखणो खपे। यहूदी बि ॾहीं तारीख़ ते रोज़ो रखंदा आशूरे जो, پوء سائين جن انهن کي فرمايو، توهان ڏهين تاريخ تي روزو ڇو ٿا رکو؟ يهودين چيو، سائين محرم جي ڏهين تاريخ تي الله تعاليٰ اسان جي نبي حضرت موسيٰ عليه السلام کي فتح ڏني، فرعون ۽ ان جي لشڪر کي شڪست ملي. موسيٰ عليه السلام پنهنجي ساٿين سميت درياء نيل پار ڪري ويو. فرعون پنهنجي ساٿين سميت درياء نيل ۾ ٻڏي ويو. ان جي ڪري اسان خوشي ۾ شڪراني جي طور تي محرم جي ڏهين تاريخ تي روزو رکندا آهيون ته نبي صاحب فرمايو، حضرت موسيٰ عليه السلام سان ته توهان کان وڌيڪ مان محمد مصطفيٰ جو تعلق آهي. هو منهنجو پٽي ڀائي آهي، مان به نبي هو به نبي، مان به رسول هو به رسول، تنهنجي ڪري اسان کي وڌيڪ حق آهي جو اسان ان تاريخ تي روزو رکون. سائين جن فرمايو، توهان هڪڙو روزو ٿا رکو، آئيندي سال الله تعاليٰ جيڪڏهن مان محمد مصطفيٰ کي زندگي ڏني ته مان ٻه روزا رکندس. عاشوري جا ٻه روزا، ڏهين سان نائين ملايو يا ڏهين سان يارهين ملايو. هڪڙو روزو نه رکبو، اها يهودين سان مشابهت آهي. فرمايائون، جيڪو عاشوري جا ٻه روزا رکندو، ڄڻ سڄو سال روزن ۾ گذاريو. ايڏو ثواب آهي. محرم جي ڏهين تاريخ تي حضرت حسين سائين صبر ڪيو آهي، اوهان ۽ اسان کي به صبر ڪرڻ کپي. آخري وقت ۾ شهادت کان پهرين حضرت حسين سائين پنهنجي ڀيڻ بي بي زينب کي وصيت فرمائي، يا اختي اصبري، اي منهنجي ڀيڻ زينب، جيئن اسان جي اما فاطمه ناني مصطفيٰ جي جدائي تي صبر ڪيو، ايئن تون به منهنجي شهادت تي صبر ڪج. جيئن اما فاطمه آخري وقت ۾ پردي کي نه ڇڏيو، بابي علي کي وصيت ڪيائين ته مان مري وڃان ته منهنجو جنازو رات جو کڻجان، جنازي جي چوباز کجين جون ڇڙهيون هجن، مٿون وڏي چادر رکجان، متان ڪنهن ڌاري مرد جي نظر منهنجي جنازي تي پوي ۽ ائين چوي ته محمد مصطفيٰ جي نياڻي فاطمه جو هيترو قد هو، علي مان اهو به برداشت نه ٿي. ته حضرت حسين سائين پنهنجي ڀيڻ کي وصيت ڪئي ته صبر به ڪجان، اما فاطمه جي پردي جي به لڄ رکجان. مان ته واعظن ۾ چوندو آهيان جيڪڏهن دين خاطر ڳڀا ڳڀا ٿي وڃان، اسلام خاطر منهنجي لاش جا ٽڪرا روڊ تي پيا هجن ته منهنجي نياڻي يا منهنجي ڀيڻ يا منهنجي گهر واري مٿو اگهاڙو ڪري بي پرده ٿي ڪري روڊ تي منهنجي لاش تي ماتم ڪونه ڪندي. ايترو دين آهي. اڄوڪي دور جي مولويء جي نياڻي، ڀيڻ، گهر واري بي پرده ٿي ڪري پنهنجي شهيد ڀاء، پٽ، مڙس تي ماتم نه ٿي ڪري سگهي، بي صبري، بي پردگي نه ٿي ڪري سگهي. ته پوء مان توهان کان پڇان ٿو حضرت حسين سائين جي پاڪ خاندان جي پاڪ بيبين جي باري ۾ اهو توهان تصور ڪري سگهو ٿا؟ نه بابا انهن صبر ڪيو آهي، انهن پردي جو سبق ڏنو آهي. اوهان اسان کي به انهي تاريخ تي خصوصاً پردي جو اهتمام ڪرڻ گهرجي. ڪا به اسان جي نياڻي گهر کان ٻاهر نه نڪري. جهلي ڇڏيو انهن کي. ڪوٺي تي چڙهي، جڳهه تي چڙهي، گهوڙي ڏي نهاريو به نه. انهي جلوس ڏي، پڙ ڏي نهاريو ئي نه. تڪيو ئي نه انهن ڏي. ڪو ڀتر انهن جي جلوس ۾ ڪرندو چوندا انهي گهر مان آيو. ڇڏي ڏيو انهن کي. حضرت حسين سائين محرم جي ڏهين جي رات ڏهين جو ڏينهن شهادت جي وقت تائين قرآن مجيد جي تلاوت ڪئي آهي. اوهين اسان کي به تلاوت ڪرڻ کپي. مرثيه دوهيڙا اسان جا نه آهن، اهي مرثيه دوهيڙا انهن جا آهن، ڀلي ٻڌن پيا، توهان نه ٻڌو، توهان ڪن ئي نه ڏيو انهن مرثين جو. مرثين دوهيڙن ۾ خاندان رسول جي بي ادبي بيان ٿيل. هتي ڪو گهوٽو شهيد ٿي وڃي يا ڪو انڊڙ شهيد ٿي وڃي ۽ مان لئوڊ تي بيهي ڪري چوان ته فلاڻو جيڪو انڊڙ شهيد ٿي ويو ان جي زال هيئن پئي روئي، وري روئي توهان کي ٻڌايان. ان جي گهر واري هيئن پئي پار ڪڍي، ان جي ڀيڻ هيئن پئي دانهون ڪري، توهان برداشت ڪندؤ؟ چوندو جوڳي صاحب تنهنجو دماغ خراب آ ڇا جو اسان جي ماين جو حال اهو ئي نقل ٿو ڪرين. ته مان توهان کان پڇان ٿو ته نبي سائين جي پاڪ خاندان جون پاڪ بيبيون ايڏيون لاوارث آهن ڇا جو اڄوڪي دور جي ذاڪر کي ايڏي جرئت ٿي آ جو لئوڊ تي بيهي ڪري ٿو چئي حسين جي ڀيڻ بيبي زينب هيئن پئي روئي. بي بي سڪينه هيئن پئي پار ڪڍي، وري اهو پار ڪڍي ٻڌائي پئي. انهيء کان وڌيڪ ڪا بي ادبي ٿيندي؟ سو بابا مرثيا دوهيڙا انهن جا ڇڏيو انهن. اسان جو قرآن اسان جا هن سال مدرسن ۾ 1,10,000 حافظ ٿيا. گهڻا؟ 1,10,000 جن رڳو حفظ جو وفاق ۾ امتحان ڏنو آ. غير امتحاني ته اڃا گهڻا آهن. ڀلا هنن جو ڪو هڪڙو به حافظ ٻڌو اٿو سال ۾؟ بس سمجهه ۾ آيو ته هنن جا مرثيا آهن، دوهيڙا آهن، اسان جو قرآن. اسان جا ڏسو پيا جلسن ۾ دستار بنديون حافظن جون، 15 15 20 20 حافظ. امام بارگاهه ۾ ڪڏهن ڏٺي اٿو ڪنهن حافظ جي دستار بندي ٿي هئي؟ بس رمضان ۾ اسان جي مسجد ۾ لکين قرآن جا ختم، اڄ فلاڻي مسجد ۾ ختم آ، اڄ فلاڻي مسجد ۾ ختم آ. ڪڏهن امام بارگاهه ۾ به ختم ٻڌو ته اڄ ختم نڪتو. بس سمجهه ۾ آيو ته انهن جا مرثيا دوئي ڳالهه ٺيڪ آ، انهن کي توهان کي ڇا ٿي ويو جو توهان سني مرثيا دوئي پيا ٻڌو. چڱا ڀلا سني موبائل ۾ دڪان ۾ هوٽل تي مرثيا دوئيڙا پيا ٻڌن. بابا ڇڏيو دوئيڙا انهن جا آهن اسان جو قرآن آ. سو واعدو ڪيو ته ان ڏينهن تي خصوصا قرآن مجيد جو ورد ڪنداسين. هيء ڀلي ڳالهه ٿي جو محرم جي ڏهين تاريخ تي هي جلسو ٿيو آ ۽ سائين وارن کي مان گذارش ٿو ڪيان ته جلدي هنن جي جان نه ڇڏجو نه ته هي وري ڪارا ڪپڙا پائي وڃي پڙن ۾ پهچن. تنهنجي ڪري هنن کي مغرب تائين هتي رجهايو. اهو ذڪر هلي پيو، استغفار هلي پيو، عالمن جا واعظ هلن پيا. توهان به وعدو ڪيو ته انشاء الله عصر تائين اٿنداسين ۽ ماني به آهي، خيرات. اها ڀلي ڳالهه آهي، هر جاء تي ائين جلسا هجن، نه ته اسان جا نوجوان هليا ٿا وڃن. واندا جو آهن، دڪان به بند، ڪاروبار به بند، پوء ڪارا ڪپڙا پائي وڃي جلوسن ۾ لوسين ٿا. دعا ڪيو الله تعالي توهين اسان کي خاندان رسول سان سچي محبت عقيدت انهن جو ادب احترام نصيب فرمائي. فرمايون يا ايها الناس اوصيڪم بذي قرابتي. اي انسانو اي مسلمانو مان محمد توهان کي پارت ٿو ڪيان جيئن مون سان محبت ٿا رکو منهنجي اهل بيت سان به محبت رکجو. جي مون سان توهان جو پيار آ، منهنجي اهل بيت سان به پيار رکجو. واخي وابن عمي علي بن ابي طالب رضي الله تعالي عنه فرمايو، خصوصا مان توهان کي پنهنجي ڀاء، پنهنجي سئوٽ علي بن ابي طالب جي پارت ٿو ڪيان. جنهن علي سان محبت رکي، ڄڻ مان محمد سان محبت رکي، جنهن منهنجي علي سان بغض رکيو، ڄڻ مان محمد سان بغض رکي. فرمايو، ارحم امتي بامتي ابو بڪر، فرمايو، منهنجي امت ۾ سڀ کان وڌيڪ نرم دل، منهنجي امت جي مٿو مهربان ۽ شفيق منهنجو ڪراڙو ابو بڪر. نبي سائين حضرت ابوبڪر صديق جي تعريف به بيان ٿا ڪن ته خلافت جي ترتيب به بيان ٿا ڪن ته پهريون نمبر خلافت ۾ ابوبڪر جو آ. بابا نمبر اسان نه ڏيندا آهيون. ڪنهن ملا مولوي جي هٿ ۾ نمبر ناهي، ڪنهن ذاڪر زوار جي هٿ ۾ نمبر ناهي، نمبر ڏيڻ وارو الله آ، نمبر ڏيڻ وارو الله جو رسول آ. مولوي کي ڪهڙي طاقت اهي جو نمبر ڏي ته هي پهريون نمبر آ، هي ٻيو، هي ٽيون، هي چوٿون. ڪنهن ذاڪر کي جرئت ئي ڪانهي. اسان ته ڳالهه بيان ڪندا آهيون. نمبر ملي ويا، الله ۽ الله جي رسول ڏئي ڇڏيا. حضرت ابوبڪر صديق اسان جو حضرت علي سائين کان وڌيڪ ڪو ويجهو رشتيدار آ ڇا مائٽ؟ اسان جا ٻئي اکين جا نور. ۽ قرآن به ائين ٿو چئي محمد رسول الله، محمد الله جو رسول اٿو. والذين معه، ۽ پهريون خليفو جيڪو هر وقت ۾ محمد مصطفيٰ سان گڏ آ، ان مان مراد ابوبڪر. بدر ۾، احد ۾، خندق ۾، خيبر ۾، تبوڪ ۾، حنين ۾، سفر ۾، حضر ۾، غار ۾، پر قيامت تائين مزار ۾ به محمد مصطفيٰ سان گڏ آ. ادو ڀٽائي صاحب به فرمايو هو آهي ڪاندا حبيب سان محب مٺا منٺار صديق صادق صدق جو سردار سردار. پهريون نمبر ڪنهن جو؟ جنهن جي ڪيترين ڳالهين ۾ نبي سائين سان مشابهت، نبي سائين جي عمر مبارڪ 68 سال، صديق جي عمر مبارڪ 68 سال، نبي سائين جي وفات سومر جي ڏينهن، صديق جي وفات به سومر جي ڏينهن، نبي سائين جي وفات جو سبب زهر، ان يهودياڻي مائي جنهن گوشت ۾ زهر ملايو هو، پڇاڙي ۾ ان جو اثر ظاهر ٿيو. صديق جي وفات جو سبب به زهر، غار ثور ۾ جنهن نانگ ڏنگيو، ان جو اثر پڇاڙي ۾ ظاهر ٿيو. نبي سائين کي غسل ڪرائڻ وارو سهڻو علي، صديق کي به غسل ڪرائڻ وارو سهڻو علي. جنهن تختي تي محمد مصطفيٰ کي غسل ڏنو ويو، ساڳئي تختي تي صديق کي غسل ڏنو ويو. جنهن روضي ۾ محمد مصطفيٰ، ان روضي ۾ قيامت تائين ابوبڪر صديق به پيو مزا ماڻي. جيئن نبي سائين کي رب تسلي ڏئي ڪري فرمايو، والضحيٰ والليل اذا سجيٰ ما ودعک ربک وما قليٰ وللآخرة خير لک من الاوليٰ ولسوف يعطيک ربک فترضيٰ. جيئن نبي سائين کي رب قرآن مجيد ۾ قسم کڻي ڪري فرمايو، منهنجا محبوب گهٻراء نه، مان رب توکي راضي ڪندس. ائين صديق کي به رب قرآن مجيد ۾ قسم کڻي ڪري فرمايو، والليل اذا يغشيٰ والنهار اذا تجليٰ. رب فرمايو، صديق تون به رو نه، الا ابتغاء وجه ربه الاعليٰ ولسوف يرضيٰ. صديق تون به گهٻراء نه، مان رب توکي به راضي ڪندس. جيڪو مڪي جو امير ترين ڪپڙي جو واپاري، جا اڍائي سال 11.5 لک مربع ميل تي حڪومت ڪئي، پڇاڙي ۾ قبر ۾ پيو وڃي ته پنهنجي گهر واري کي چئين ته مان مري وڃان ته هي جيڪا منهنجي بدن تي پراڻي چادر پاتي پئي آ، اها ڌوئي ڪري مون کي ڪفن ڏجو، نئين ڪپڙي جي مون کان وڌيڪ زندان کي ضرورت آ. مسلمانو ڪجهه سوچو ته سهي، جيڪو مڪي جو امير ترين ڪپڙي جو واپاري، جا اڍائي سال 11.5 لک مربع ميل تي حڪومت ڪئي، پڇاڙي ۾ قبر ۾ ٿو وڃي ته پراڻي چادر ڪفن جي طور تي پايو ٿو وڃي. انهي ابوبڪر صديق باغ فدڪ مان ستن کجين جي پئسن مان ڪهڙا مديني ۾ بنگلا ٺهرايا، ڪهڙو تاج محل هو حضرت ابوبڪر صديق جو مڪي ۾. ستن کجين جي ضرورت هئي حضرت ابوبڪر. باغ فدڪ سمجهن ٻڌندا هو ني باغ فدڪ اهو خيبر ۾ هو ست کجيون مان ويو آهيان اتي تي ست کجيون يا 13 کجيون ڪو الزام هڻو نيب وانگو ته ڪو ڪروڙ جو 5 ڪروڙ جو الزام هڻو. ستن کجين جي ضرورت هئي حضرت ابوبڪر جنهن سڀ ڪجهه نبي سائين جي قدمن تي قربان ڪيو. پاڻ فرمايو، ما ابقيت ابوبڪر گهر ۾ ڇا ڇڏي آيو آهيان؟ حضرت ابوبڪر صديق عرض ڪيو، منهنجا محبوب دنيا سڄي توهان وٽ کڻي آيو آهيان، گهر ۾ آخرت ڇڏي آيو آهيان. پڇاڙي ۾ گهر جي ديوار کي هٿ لائي ڏٺم، متان ڪٿي سوئي ڌاڳو ٽنبيل هجي. منهنجا محبوب اهو سوئي ڌاڳو به توهان وٽ کڻي آيو آهيان. الله ۽ الله جي رسول جي نالي کان سواء ڪا شيء گهر ۾ ڪانه ڇڏي اٿم. ان ابوبڪر صديق کي ستن کجين جي ضرورت هئي ظالم. مڪي جو امير ترين ڪپڙي جو واپاري هو، جا 40,000 درهم ان زماني جا محمد مصطفيٰ جي قدمن تي قربان ڪيا. ان زماني جا 40,000. 50 سال اڳ ۾ هنن ڪراڙن کان پڇا ڪيو، 250 روپين ۾ ڀلي مينهن ملندي. اسان جو والد صاحب چوندو هو ته 400 ۾ مان ڀلو ڏاندن جو جوڙو وٺي آيس. 50 سال اڳ ۾ ايتري قيمت هئي پئسي. 40,000 درهم 1400 سال پهر. توهان جا سردار پڄن مهر، پتافي، لنڊ، حضرت ابوبڪر صديق سان پئسي ۾. توهان جو زرداري پڄي، هن ته سڄي ملڪ جي غريبن مسڪينن جو پئسو لٽيو. انهيء ابوبڪر صديق کي ستن کجين جي ضرورت ۽ اما فاطمه ڪا جوڳياڻين جي ماين وانگر هئي ڇا يا اينڊڙن ۽ لنڊن جي ماين وانگر هئي ڇا جو زمين جي جريب جي لاء ڪورٽ ۾ وڃي بيٺي. يريد الله ان يذهب عنڪم الرجس اهل البيت رب فرمايو منهنجا محبوب مان رب فيصلو ڪري ڇڏيو آ ته پليت شيء نجس شيء جيئن تنهنجي ويجهو ناهي ته تنهنجي خاندان کان به مان پليت شيء نجس شيء کي پري ڪري ڇڏيو. مال جي محبت ڀلي شيء آهي. اهي اسان جون مايون آهن جو ويسي جي لاء وڃي ڪورٽ ۾ پهچنديون آهن. سردارن وٽ قرآن کڻي وڃي پهچنديون آهن. اها نبي سائين جي نياڻي آهي خاتون جنت. جيڪو اما فاطمه جي نالي ائين چوندو ته ستن کجين جي لاء ابوبڪر جي در تي وڃي پهتي، الله تعاليٰ انهن جي ماين کي قيامت تائين گهٽي گهٽيء ۾ رلائي ڇڏيو آهي. توهان خاتون جنت جي باري ۾ ائين ٿا چئو، توهان کي سزا اها آهي جو توهان جون مايون قيامت تائين رلنديون. نبي سائين جي ڀاڪر ۾ ستو پيو آهي ۽ پنهنجي مرضي سان ستو آهي. تفسير ڪبير عربي ۾ هڪڙو شرح آهي قرآن مجيد جو تفسير آهي ان ۾ روايت آهي حضرت ابوبڪر صديق جي ڪرامت آهي. حضرت ابوبڪر صديق آخري وقت ۾ حضرت علي سائين کي گهرائي ڪري وصيت فرمائي، سونا علي! مان توکي پارت ٿو ڪيان ته منهنجي مرڻ کان بعد مون کي غسل تون ڪرائجان، ڇو ته منهنجي دل چوي ٿي ته جيڪي پاڪ هٿڙا محمد مصطفيٰ جي جسم مبارڪ کي لڳا، اهي ساڳا هٿڙا صديق جي جسم کي لڳن. نبي سائين کي غسل حضرت علي سائين ڏنو، حضرت عباس. سهڻا علي مون کي غسل ڪرائي، ڪفن پارائي، منهنجو جنازو پڙهائي. سائين جن جي روضي مبارڪ جي در تي علي جنازو رکجو، صلات سلام پڙهي اتي عرض ڪجو، توهان جو عاشق، توهان جو پروانو اڄ توهان جي دروازي تي جنازي جي صورت ۾ آيو آ. انهيء وقت ۾ جيڪڏهن اجازت ملي ته هتي دفن ڪجو، ورنه ته جنت البقيع جي قبرستان ۾ سمهاري ڇڏجو. ٻڌو مسلمانو! حضرت علي سائين ٿو فرمائي، اسان ابوبڪر صديق کي غسل ڪرائي جنازو پڙهي سائين جن جي روضي مبارڪ تي اچي جنازو رکيوسين، صلات سلام پڙهون پيا، اوچتو دروازو بنا دربان جي کلي پيو. روضه رسول مان واضح لفظن ۾ اسان اهي لفظ ٻڌا، ادخلوا الحبيب الي الحبيب، ضم الحبيب الي الحبيب، دوست کي پنهنجي دوست سان گڏ سمهاريو، عاشق کي پنهنجي معشوق سان گڏ رکو، محب کي پنهنجي محبوب سان ملايو، ڇو ته يار کي پنهنجي يار جو انتظار آ. ايران وارا ٿا چون ته اسان مڪي مديني تي قبضو ڪنداسين، ابوبڪر ۽ عمر کي نبي سائين جي روضي مبارڪ مان ڪڍنداسين. انهن جي پرس کي طاقت. حضرت علي سائين ساڍا چار سال حڪومت ڪئي، حضرت علي سائين ڇو نه ڪڍيو حضرت ابوبڪر حضرت عمر کي نبي سائين جي روضي مان؟ بابا اهي ڳالهيون توهان ٻڌو، اسان جو مقصد توهان کي سمجهائڻ آهي، بس توهان جو ايمان بچي. قرآن حديث ته پڙهو ڪونه ٿا، صحيح تاريخ به پڙهو ڪونه ٿا، تنهن ڪري واعظن ۾ ته اهي ڳالهيون توجه سان ٻڌو، متان ڪير توهان کي برغلائي. اسان جي ڪنڊياري ۾ هڪڙي قادياني کي مهيسر قبرستان ۾ دفن ڪيائون. سڄو ڪنڊيارو سراپا احتجاج بڻجي ويو ته قادياني کي مسلمانن جي قبرستان مان ڪڍو. انتظاميه مجبور ٿي ان قادياني کي ڪڍيائون قبرستان مان. هو ٻه ٽي سال اڳ ۾ ڀورو ڀيل مري ويو کوسڪي ۾ مسلمانن جي قبرستان ۾ دفن ڪيائون. سڄي کوسڪي بدين احتجاج بڻجي وئي ته انهي ڀيل جو لاش مسلمانن جي قبرستان مان ڪڍو. آخر انتظاميه مجبور ٿي انهي ڀوري ڀيل کي مسلمانن جي قبرستان مان ڪڍيائون. ڇا معاذ الله حضرت علي سائين کي ايترو به خيال نه ٿيو؟ ابوبڪر ۽ عمر مسلمان به نه هئا پوء به نبي سائين جي روضي ۾ نبي سائين جي ڀاڪر ۾ انهن کي سمهاريو ويو. حضرت علي سائين انهي وقت ۾ ڪاٿي هو؟ هيو موجود يا ڪونه هو؟ ڀلا احتجاج ڪري ها. ٿيو. هي ٿا چون ته زوريء نبي سائين جي روضي مبارڪ ۾ رکيا ويا. حضرت علي سائين ڇو اعتراض ڪري؟ حضرت علي سائين اهو منظر ڏٺو. سائين جن هڪ دفعي بيٺا، سڄي پاسي ڏانهن صديق سائين بيٺو هو، کٻي پاسي ڏانهن حضرت عمر بيٺو هو. نبي سائين جو سڄو هٿ صديق جي ڪلهي تي هو، کٻو هٿ حضرت عمر جي ڪلهي تي هيو. سائين جن هڪڙو تاريخي اعلان فرمايو، فرمايو، هٰڪذا نبعث يوم القيامة. فرمايائون، قيامت جو ڏينهن ٿيندو اسان ائين اٿنداسين، هيڏانهن صديق هوندو، هيڏانهن عمر هوندو، وچ ۾ توهان جو محمد مصطفيٰ هوندو. ۽ حضرت علي سائين اها حديث به ٻڌي، نبي سائين فرمايو، انسان جڏهن مري ويندو آ، مرڻ کان بعد جٿي دفن ٿئي سمجهو ته مٽي اتون جي هئي. جيڪڏهن ڪو گهوٽڪي جي قبرستان ۾ دفن ٿئي سمجهو ته مٽي اتون جي هئي. ڪراچي حيدرآباد جي قبرستان ۾ دفن ٿئي سمجهو ته مٽي اتون جي هئي. ايران جي قبرستان ۾ ڪير دفن ٿئي سمجهو ته مٽي اتون جي هئي. پر حضرت ابوبڪر، حضرت عمر مڪي کان هجرت ڪري شام جا سفر ڪري بدر احد کان ٿيندا، خندق خيبر کان ٿيندا، نبي سين جو روضو مبارڪ ۾ نبي سين جي ڀاڪر ۾ اچي سمهن سمجهو ته مٽي اتون جي هئي. ۽ قرآن به ائين ٿو چئي منها خلقناڪم وفيها نعيدڪم ومنها نخرجڪم تارة اخري رب فرمايو توهان کي پيدا به مٽي مان ڪيو آ وري موٽائينداسون به مٽي ۾ ته قيامت جي ڏينهن اٿارينداسون به ساڳي مٽي مان ته جتون جي مٽي اسان جي سهڻي محمد مصطفيٰ جي اتون جي مٽي ابوبڪر ۽ عمر جي. واشدهم في امر الله عمر سڀ جو سبحان الله. نبي سائين فرمايو منهنجي امت ۾ دين جي باري ۾ سڀ کان وڌيڪ سخت ڪافرن ۽ شيطانن تي غضبناڪ منهنجو يار عمر. نبي سائين حضرت عمر جي تعريف به.